والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العظيم وصدق نبيه الكريم ونحن على ذلك من الشاهدين والذاكرين والحمد لله رب العالمين۔ جوانوں کو میری آہ سحر دے، پھر ان شاہین بچوں کو بالوں پر دے، خدایا آرزو میری یہی ہے، میرا نور بصیرت عام کر دے۔ تمام قسم کی حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات بابرکات کے لیے، اور لا تعداد بے شمار درود و سلام سرور کونین تاجدار مدینہ شمس الضحیٰ بدر الاولیٰ حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مقدسہ مطہرہ پر ہم آج کی اس نورانی محفل میں اپنے آنے والے تمام مہمانوں کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں، اور اللہ کا الحاکمین سے دعا گو ہیں کہ اللہ آپ کا آنا قبول و منظور فرمائے، چونکہ اللہ کا الحاکمین کے محبوب پیغمبر فرماتے ہیں کہ جس مجلس میں اللہ کا اور اللہ کے محبوب پیغمبر کا ذکر ہوتا ہے، اس نورانی محفل کو فرشتے اپنے پروں سے گھیر لیتے ہیں، اس محفل کے اوپر اللہ کی رحمت اور برکتوں کا نزول ہوتا ہے۔ تو ہماری اس محفل کا ٹائٹل بھی آپ دیکھ چکے ہوں گے، سالانہ سیرت النبی کانفرنس۔ تو اس کا باقاعدہ آغاز تلاوت کلام رحمان سے کرتے ہیں۔ تو تلاوت کی سعادت حاصل کرنے کے لیے میں اپنے انتہائی معزز واجب الاحترام قاری المقری قاری خبیب الرحمان صاحب کو دعوت دوں گا کہ وہ آئیں اور آپ کے سامنے خوبصورت انداز میں قرآن مجید کی تلاوت فرمائیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا آمِنًا وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ۔ وَارْزُقْ أَهْلَهُ مِنَ الثَّمَرَاتِ مَنْ آمَنَ مِنْهُمْ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ۔ قال ومن
كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار. ثم أضطره إلى عذاب النار وبئس المصير. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم. سبحان الله ما شاء الله ما شاء الله. ربنا تقبل منا سبحان الله ما شاء الله. إنك أنت السميع العليم. ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك. سبحان الله ما شاء الله ما شاء الله. ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا. ما شاء الله ما شاء الله. سبحان الله. حياك الله. وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم.
شاء الله سبحان الله ما شاء الله ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم. ما شاء الله ما شاء الله سبحان الله سبحان الله ما شاء الله حياك الله ما شاء الله. ومن يرغب عن ملة إبراهيم إلا من سفه نفسه ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين. ما شاء الله إذ قال له ربه أسلم قال أسلمت لرب العالمين. ووصى بها إبراهيم بنيه ويعقوب يا بني إن الله اصطفى لكم الدين فلا تموتن إلا وأنتم مسلمون. ما شاء الله ما شاء الله ما شاء الله سبحان الله ما شاء الله. أم كنتم شهداء إذ حضر يعقوب الموت إذ قال لبنيه ما تعبدون من بعدي قالوا نعبد إله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا. سبحان الله ما شاء الله سبحان الله
سبحان الله. قالوا نعبد إلهك وإله آبائك إبراهيم وإسماعيل وإسحاق إلها واحدا. ما شاء الله سبحان الله. ونحن له مسلمون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس ما شاء الله سبحان الله. من شر الوسواس الخناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. ما شاء الله سبحان الله. ما شاء الله. حياك الله. من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. ما شاء الله ما شاء الله سبحان الله. من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم.
سبحان الله ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين صدق الله